إن شاء الله ربنا ما في ده ريدي نوقف دي بلدي تكسيني وفا هدي عفور أشي ديموس نلا كويتي أس ديموس نلا كويتي فيت أجرتي ور هاي شان إيه ناس أنسي ديبيا جا أما كو صديم بايز يا فابلي دي وين تابا بريدا كنت ريبلي ده أما كو صديم بايز دي خيسا صديم بايز هم والله لا جايز توكو تانا ميوت سنراغو إيرا توكو تانا وان تأفي بليس أبابونا بنا واندن ديسا نقودات يتشودا توكو نقودا توكو نينجي فتيكي فلاوري ناكنا فلاوري سدي أبابو سدي هنا توكو جايز أبابو نمني برا لما فلاوري لما نمني برا جايز فلاوري لما أنا فلاوري قوتاكا بليز اسنا في التياتي واندن ديسا نقودا شي بليز شيرنا قودا درا تريبلي دا بليز ويا ربي تريبلي دا جا توربا سديت سجل